نہ مجلس دے وچ اوں توں پہلے ٻیٹھا کر، اور نہ اپݨے والد دا توں ناں گھدا کر، اور نہ اوں کوں مندا کڈھیا کر۔ والد اور بیٹے دا تعلق، فرینکنس ہوݨی چاہیدی ہے، پیار محبت دا تعلق ہوݨا چاہیدا ہے، لیکن اتنا وی نہ کہ پتہ نہ چلے کہ اے پیو پتر ہن یا چھوٹے وݙے بھرا ہن۔ اور کہیں دے ذہن دے وچ اے سوال آ سڳدے کہ ماء پیو کوں مندے کون کڈھیندے؟ ہک ٻئی حدیث دے وچ ایندی وضاحت ہے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نے منع کیتا، فرمایا کہ کوئی شخص تہاݙے چوں اپݨے ماء پیو کوں مندے نہ کڈھے۔ تے ہک صحابی کھڑا تھیا، انہیں عرض کیتا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کیڑھا شخص ہے جیڑھا اپݨے ماء پیو کوں مندے کڈھے؟ فرمایا کہ جیں ویلے توں کہیں ٻئے دے ماء پیو کوں مندا کڈھیسیں اور او جواب دے وچ تیکوں جیں ویلے مندا کڈھیسے، تاں اے ایویں ہے جیویں تیں خود اپݨے ماء پیو کوں مندے کڈھوائے۔ کیوں؟ نہ توں اڳلے کوں مندا کڈھے ہا، نہ او تیکوں مندا۔